ہاں، چلو جناب، او ہوئے ہوئے ہوئے، کنڈور نی اج بہت بڑی ہستی اساں کی نظر آئی گی، ادھر مارو، ادھر مارو۔ آج تو میں چاچے چھوڑنا ہے نا۔ آج تو ماڑے تے چاچے نے کلاٹ ہوسی، بہت ڈاڈا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑے دوستو، الحمدللہ ولاگ ہوئی گیا سٹارٹ۔ اج میں موجود ہاں تحصیل ڈڈیال نا، ماشاءاللہ بڑا ہی خوبصورت ایک پرانا گراں کنڈور۔ کنڈور نے اے جناب، کنڈور دو قسم نے، ایک آ پارا کنڈور، ایک آ رارا کنڈور۔ اساں اج موجود ہیں رارے کنڈور وچ۔ تے جیڑی اساں تساں کی ڈھوک دساں نا، اس ڈھوکا نے ناں عجیب و غریب دو میں ناں سنے، ایک آ جی سرداراں نی ڈھوک تے ایک آ دا حاجی فیض عالم۔ آ جناب، تساں کی دو ڈھوکاں تے نہ آخی سکنا، پر ایک ڈھوک نے دو ناں تساں کی جناب دسی تے دساں ویڈیو۔ اج نی ویڈیو بھیناں بھرا کی لگسی بڑی سوہنی۔ جنہاں بھیناں بھرا ماڑے چینل کی سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کرو تاکہ جیڑی نویں ویڈیو لاں بر وقت سو ملی سکے۔ ہن جناب ایہہ جلے آں، تساں کی سرداراں نی ڈھوک چیک کراساں، تاں اجازت، کرسو ویڈیو کی انجوائے۔ بسم اللہ الرحمن الرحیم پڑھی تے اج نا ولاگ شروع کرنے آں جی۔ تے اے تساں تکو، سامنے تساں کی نظر اچھنی ہوسی ہے ٹرالی۔ ٹرالی۔ پر اس نے اگے ٹریکٹر کونی ہے۔ اے اتھا کھلتی ہے، تساں تکو مکان نواں بنی گیا۔ واہ جی واہ۔ ظاہر ہے اتھا انہاں ٹرالی شرالی کھلائی ہوئی ہے۔ ایک سائیڈ نواں مکان، تے دوئی سائیڈ پرانا مکان۔ تے وچوں اے جانی ہے گلی۔ گلی۔ گلی مالی اگے جی تے ختم ہی ہوئی جاسی ہے۔ چلو تکنے کچھ اگے باڑیاں آئی گیاں نا۔ باڑیاں آئی گیاں، او نکے، بڈھ آئی گئے، بڈھ۔ او نکے وی آئے نے۔ اے ہے ہے ہے۔ اللہ خیر۔ ایک موٹر سائیکل ترے بیٹھے نے، اللہ ہن خیر ہی کرے۔ ہاں۔ تکو ہے کیا ہونا ہے۔ پر دیہاڑی نہ لائٹ بالی، نھیرا وی زیادہ نہیں ہوئی گیا؟ اندھیرا زیادہ پڑ گیا۔ اے ہے۔ کچا ڈرائیور ہے، ہاں۔ اے کچا ڈرائیور کیا ہونا عثمان صاحب؟ کچا ڈرائیور ہونا یا ناڑی ہونا۔ اے تساں تکو جی، ادھر ہی تساں کی گھر نظر آئی ہوسن۔ اے ماشاءاللہ تساں سامنے گھر تکو ہے۔ چوارا۔ چوارا۔ کیڑا چوارا؟ نواں چوارا، پرانا۔ کنڈور آلیاں نا چوارا۔ باقی او چاچا وی جائی رہے۔ بابا۔ کیک کھڑی رہے، کیک۔ ہائے، ہائے، ہائے۔ دل ہے کوئی کھانے نا؟ او دکاناں پہ جائے گی انسان۔ باقی عثمان صاحب، اے تکو ہے باڑی وچ کنکاں شنکاں وی مولیاں ہوئیاں۔ واہ۔ اس ویلے تگڑیاں ہوئیاں تاں۔ اے تساں تکو ہے مکان، جس طرح اساں دسیا سی چوارا۔ ہاں، باقی اے بڑا پرانا امباں نا بوٹا ہے۔ ہاں جی۔ اس چھاواں بہنے رہے لوک۔ اجا بھی بہنے۔ اجا بھی بہنے۔ پر ہن سردیاں ہی ہن دھپ لونے۔ باقی او اساں کی پار نظر آیا۔ گندلاں، گندلاں، گندلاں۔ کھنجوراں نا بوٹا وی۔ جی ماڑے دوستو، جناب والا اساں کی چیک کرائی رہے ساں سرداراں نا موڑا۔ اس جناب بیسک طور پر اس گراں نے اساں بجھیا کہ دو ناں ہے۔ پرانا ناں سا سرداراں نا موڑا تے نواں ناں اس نا حاجی فیض عالم ڈھوک۔ تے جناب اساں کی اتھے ایک مقامی چاچا ہور ملی گئے تے انہاں نال گلاں باتاں کرنے آں تے انہاں کول پچھساں کہ اس نے اس گراں جڑی محلہ اس نے دو ناں کیاں۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ اور ٹھیک ہو؟ جی، اللہ نا شکر۔ سب تو پہلے چاچا اپنا ناں دسو۔ جمیل۔ جمیل۔ تے چاچا، اے بیسک طور پر جڑا اساں سن گراں وزٹ کری رہے ہاں، اس نے میں ایک ناں دسے، سرداراں نا موڑا تے فیض عالم ڈھوک۔ جی، جی۔ تے اے دو اس نے ناں کیاں ہیں، تساں کوئی دسو تھوڑی جی انفارمیشن۔ اے جناب، پہلے ڈھوک سردار نواب علی چلنے سی۔ سردار نواب علی، ٹھیک ہے۔ او کون سا بزرگ ہے؟ او بزرگ ہے، اپر محلے رہنے سے۔ اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے، او فوت ہوئی گئے تے مڑی بعد وچ حاجی فیض عالم نے ناں پر ڈھوک ہن چلی پئی ہے۔ اچھا۔ ٹھیک ہے، اے دو ناں اس وجہ تو۔ ہالا میں دسو، جڑا حاجی صوبدار اور جڑے بزرگ صاحب دسنے پے ہو، او سر، مثلاً کتنا ٹائم انہاں کی فوت ہویا، تو جڑا ڈھوکا نا ناں سا، او کتنا ٹائم پہلے سا ڈھوکا نا ناں؟ نہیں پتہ، ہوئی گیا ہوسن تقریباً 20، 25 سال تو اوپر ہوئی گئے انہاں کی فوت ہویا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، حاجی فیض عالم صاحب اور انہاں کی کوئی 4، 5 سال ہوئے۔ ٹھیک۔ تے مڑی اس تو اے حاجی فیض عالم ڈھوک بنے۔ اچھا، بعد وچ دو ناں چلنے پھر، دو ناں چلنے پھر۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ تے اے کتنی بڑی ڈھوک ہے تے کتنے گھر ہے چاچا؟ اتھا جناب، اس ڈھوکا ہی گھر ہے، اسی 70، 80 گھر چھنی تو گھنی جائے سملان موڑے دا۔ سملان 70، 80 گھر تھے۔ جی ہاں۔ تے کڑا زیادہ برادری اتھا رہنی؟ اتھا جٹ برادری زیادہ رہنی ہے۔ جٹ برادری۔ مستری، درزی، سب برادری ہے۔ یعنی کہ مکس سسٹم ہے۔ جی ہاں۔ زیادہ جٹ ہے۔ اچھا، اے می دسو کہ جنہاں چاچا پرانے وقت ہونے سے، اتھا کیا مثلاً محلیاں گراں چ کیا کچھ شغل میلہ ہونا؟ تساں نی ماشاءاللہ تھوڑی عمر ٹھیک ہے، تساں پتہ ہوسی تھوڑا جہا، یا بزرگاں دسنے ہوسن۔ کیا کچھ شغل میلہ ہونا سی محلہ گراں چ؟ محلے گراں چ یہ ہونا سی، اپنے بھیناں بھرا سارے رہنے سن، محلے نا اولا ہونا سی، سارے چلو کٹھے اج آ بہنے کھلنے سن۔ اچھا۔ تے ہن اس لے اپنی اپنی ہر بندے، جس نوں پیسے چار ہوئی گئے، او آخنا ماڑی ہے، ہن دوئے نا ناں ہی نہیں۔ اچھا۔ ہاں۔ ماڑی ماڑی ہوئی گئی۔ ہاں، بس۔ ماڑی تاڑی ہوئی گئی۔ ہاں، بالکل۔ اولا پیار محبت اولا پیار محبت، ہن پیار اس پیسے نال پیار محبت ہی ختم ہوئی گئی بندے نے۔ ہن پیسے نال پیار ہوئی گیا۔ ہاں، پیسے نال پیار ہے۔ ٹھیک ہے۔ تالا اے می دسو کہ اتھا نا یعنی کہ بڑا بٹکا جڑا سا، مثلاً اے کوئی پتہ ہوئے کہ کدھروں آئے سن اے؟ کوئی کیا برادری ہے یا جیہڑے جٹ سو دسنے پے کیا برادری نے یا الگ الگ مثلاً فیملیاں؟ مطلب فیملیاں اپنیاں اپنیاں الگ الگ ساریاں۔ اچھا۔ بٹکیاں نا کیا پتہ بھائی کدھروں آیا بٹکا، کدھروں آیا، ماڑے کول پہلے کوئی آئے نہیں۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ تے اے سارے مثلاً اپنی اپنی برادریاں۔ اچھا، الگ الگ ایک بٹکا نہیں نا۔ ٹھیک ہے، الگ الگ ہے۔ جی ہاں۔ تے نہیں پتہ کہ کدوں اے آباد ہویا سی محلہ، کوئی بزرگ سونا؟ کوئی پتہ نہیں، اے ماڑے تو پہلے کوئی سرتی پہلے۔ 200، 250 سال ہو سی تقریباً۔ پہلے ہو سی، جی ہاں۔ اتھا میں تکے کافی نویں بنگلے بنتے تے کافی پرانے بنگلے بنتے ہوئے۔ زیادہ تر لوگ دیسی ہے یا ولایتی؟ نہ، نہ، ولایتی ہے، سارے لوگ ولایتی ہے اتھے۔ ہاں، ولایتی ہے سارے؟ سارے ولایتی ہے انشاءاللہ، دیسی کوئی نہیں اتھے۔ دیسی کوئی نہیں؟ کوئی 10 گھراں چوں ایک دو بندے نہ ہوئے تے باقی سارے ولایتی ہے۔ تے اتھا جیہڑے دیسی رہنے انہاں نے کیا ذریعہ معاش کیا ہے؟ بس اپنا کاروبار کرنے نے۔ اچھا۔ نظام اپنا چلانے نے۔ کھیتی باڑی بھی کرنے؟ جی ہاں، کھیتی باڑی، مال بچھا رکھے نے، مزدوری کرنے نے۔ اچھا۔ ہاں۔ انہاں نے باہر چلو، باہروں خرچہ آئی جانا۔ ٹھیک ہے۔ باہروں خرچہ آئی جانا انہاں نا۔ موجاں مارنے پے۔ موجاں مارنے۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ اے چاچے نال تھوڑا بہت شغل ہے جی، ماشاءاللہ۔ تکو چاچے نال تھوڑی جی شارٹ جی گپ شپ کیتی، تاں ہن جناب پہلے مزید جلنے آں، تاں تساں کی تھوڑا جیہڑا موڑا رہنا سا، او سا چیک کرانے آں۔ کھجوری تو کول گندلاں تے بڑیاں سوہنیاں لگیاں ہوئیاں۔ گندلاں وی آئیاں، سریاں وی آیا۔ سارے۔ جی، اساں پھری رہے ہیں، کہڑے محلہ پھری رہے ہیں جی؟ موڑا سرداراں تے موڑا فیض عالم۔ ایک ٹوک نے دوئے بک بک نہ پاؤ ہے۔ کیا ٹوک ہے؟ ادھر دیکھو، ادھر۔ چھوڑو اسے۔ بوٹا۔ جیسے نظر آیا نے؟ او توتا نا۔ توتا نا کھمبے وچوں نکلتا ہے۔ اے ہن بعد ہی کھمبا لایا سا، بوٹا بعد ہی جمیا سی۔ کیا بنے گا تساں؟ رازق۔ کال آئی گئی جی، VIP کال۔ اچھا، VIP انہاں نی کال آئی گئی ہے، تے ماڑے ہلے ادھروں پچھوں اساں پینا ہویا سی۔ سورج۔ سورج وی۔ تے باقی اساں کی پچھے نظر آیا سی۔ گندلاں۔ گندلاں۔ واہ جی واہ۔ کوئی تے ایک دسو نالا۔ گندلاں دساں جی؟ کیسیاں جمعہ نہیں ہے، سریاں نہیں ہے؟ اے سارے جے ایسے دعا۔ ساگے آلی؟ سارے، سارے۔ اوئے پتر کھویا، گندل کھویا۔ گندل ہی آنا جی اے وی۔ پہلی واری باڑی تو نہ آئے۔ ہاں۔ اللہ یار کوئی پتر کھویا دیتا ہے۔ او، یہ تو پتراں ساگ۔ او گندل کھویا دسو، گندل۔ پتراں نہیں بننا، گندلاں نہ بننا۔ اپروں کھونا، تساں مونڈا نال کھویا ہن بہو۔ اے جنا ساگ ہی پکاسی ہے۔ اے سونا تکو جی۔ واہ جی واہ۔ سریاں نا ساگ ہے، کوڑیا توڑیا کے کیا سی ہونا۔ مزہ اچھنا۔ اے سونا تکو جی، سونا پھل، پھل اس ویلے پھلیا نہیں ہے جا۔ ہن پھلنا پیا۔ ساڑے ماسیاں باوے تکسن نا، آئے ہائے، آئے ہائے۔ ایک واری آسن کڑا پاکستان اڈراں تے پہنچا۔ تے جڑے اتھے تکسن، او او تے پکانے نے، انہاں رہ آونا جی۔ او باڑیاں لگے جاسن کھانے واسطے، ہاں۔ کھانے تے۔ تے باقی جلاں اگے محلے وچ۔ آ جلو جی، بلے بلے، ہن اساں سفر باڑیاں چ پیدل شروع ہے۔ تے تکو نا ہن اساں نواں سسٹم کیتا کہ پیدل ٹرنے آں۔ اے پرانا دور نے، پرانا دور، لوگ پیدل ہونے سن۔ پیدل ہونے سن۔ اساں واپس اوہا دور آندا۔ پرانے دور اساں واپس آئی گئے آں۔ واپس آئی گئے، واپس آئی گئے۔ چلو۔ ساگ کھائی تے باہر نکلتے ہیں جی، اساں اگے ایک اور خوبصورت بنگلہ نظر آیا۔ کچا، کچا، کچا۔ کچا نہیں کھادا، پکا کھادا۔ اساں بنگلہ تو کوئی ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ خوبصورت، خوبصورت۔ کیا آخنے، نواں پرانا آیا؟ اے نواں سر۔ نواں آیا۔ تے باقی اساں کی پھلاں نے بوٹے وی نظر آئے۔ واہ، اے سی چ اے کیڑا بوٹا آ؟ اے مشک، لوکاٹ ہے۔ لوکاٹ ہے۔ اچھا، لوکاٹ ہے نا؟ اے پاپے ہوراں دا، پاپا ہے، چاچا بنائی اوڑے تو۔ چل، اے رکھ، کیا گل ہے؟ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا نام ہے ہمارے پاپے نا؟ شیراز۔ شیراز، عمر بھایا پہلوں؟ عمر ہوسی تقریباً 25 سال۔ 25 سال۔ 25 سال، تساں نی؟ جی۔ ماڑی بس ٹھیک۔ نہ، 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 باؤ، نہ، بانا پیسی۔ ماڑی 34 سال۔ 34 سال۔ ہن باؤ چاچا کون نے؟ چاچا کون نے؟ کوئی مسئلہ نہیں۔ چاچا یہ ہے نا۔ چاچا یہ ہے، ہاں۔ میں منی جانا۔ اور سناؤ؟ اتھا مقامی ہو؟ نہیں، اساں پشاور نے۔ پشاور۔ پشاور نے۔ پختون دے؟ پختون دے۔ ساڑا پختون دے۔ دکان ہے زمان چوک۔ زمان چوک۔ کس کا؟ کپڑوں کا؟ کپڑے سلائی کرنا، کپڑا بیچنا۔ واہ جی واہ۔ وہ شیر عباس پلازے میں یا کہاں؟ آئے، تاج پلازہ۔ تاج پلازہ، اچھا، دوسرا، جتھا لائٹ بینک ہے۔ اور سناؤ، کتنا ٹائم ہو گیا ادھر؟ ادھر ہوئی گیا، سال ڈیڑھ ہوئی گیا۔ سال ڈیڑھ ہوئی گیا؟ جی۔ واہ جی واہ۔ تے چلو جناب، ہن، او ہوئے ہوئے ہوئے، کنڈور نی اج بہت بڑی ہستی اساں کی نظر آئی گی، ادھر مارو، ادھر مارو۔ آج تے میں چاچے چھوڑنا ہے نا۔ آج تے ماڑے تے چاچے نے کلاٹ ہوسی، بہت ڈاڈا۔ بسم اللہ، ماڑا چاچا، بسم اللہ، بسم اللہ۔ ٹھیک ہو؟ الحمدللہ، اور سناؤ؟ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ، اور سناؤ، کیا گپ شپ ہے؟ ٹھیک ٹھاک۔ کدھر سیر تفریح ہوئی رہی ہے؟ ہسو کدھر آئے ہو؟ اے سوال، تکے۔ میں تو گھر آیا۔ میں کہا گھر ہے، تھا تساں کدھر ہے؟ میں تساں کول سوال کرنا پیا۔ اوئے ہوئے۔ اور سناؤ، کیا گپ شپ ہے؟ کدھر جائی رہی گڈی؟ گڈی میں سوچی تے کہہ باہر نکلیا ہاں۔ تکو جی، اصل آواز ہی بہت زیادہ سی، تکو چاچا باہر آئی گئے۔ نہ، نہ، میں تو کہا میں کون آیا تھا؟ آلا چاچا نے کار ہی سائیڈ ہے۔ آدا ہونا کار۔ او واہ جی واہ۔ تے کیا گپ شپ، کدوں انگلینڈ مڑے ہو؟ گیا کدھر میں؟ کیا ایک پچھے گئے ہو سے ہونا؟ کدوں؟ 3 سال ہوئی گئے پہلے۔ ہالا، میں کیا تو گئے ہو، کیا تو؟ آج کل انگلینڈیاں دا پتہ کون لگنا نا۔ میں جانا ہی کونا، تے میں 88 وچ اتھے ہاں۔ آئے چاچا، آئے۔ ہاں، اور؟ الحمدللہ، بہترین، بہترین۔ اے سیر تفریح کری رہے، میں چلو بھیناں بھراں کی محلے گراں دسنے ہوئے نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے سرداراں نا ڈھوک۔ آلا چاچا سے میں دو ناں بجھے، ایک حاجی سرداراں نا ڈھوک تے ایک حاجی فیض عالم، اسے دو ناں کس طرح پے؟ اسے پہلے دسو، پہلا سوال۔ پہلا سوال ہے۔ ہاں۔ ساڑے صوبیدار صاحب ہونے سے۔ ٹھیک ہے، ادھر ذرا کوئی جو۔ اچھا۔ اچھا، صوبیدار صاحب، صوبیدار نواب علی۔ سردار نواب علی، ٹھیک ہے۔ ہاں، انہاں نی وجہ تو پھر۔ تو بزرگ کون سن حاجی صوبیدار صاحب؟ اپنے ہی سن۔ ٹھیک ہے۔ جی۔ تو کتنا پرانا ناں سا حاجی صوبیدار اس نا، اس محلے نا؟ کافی عرصے سے، کافی، اکثر ماڑا خیال ہے پاکستان بننے تو بعد۔ پاکستان بننے۔ ہاں۔ ٹھیک ہے، تو حاجی فیض عالم کدوں ناں پیا نواں؟ نواں حاجی فیض عالم۔ السلام بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ حاجی فیض عالم جناب ماڑے بھائی ہے۔ اچھا، حاجی فیض عالم صاحب بھائی ہے۔ بھائی ہے۔ ٹھیک ہے۔ تے اے انہاں نا گھر آ۔ ٹھیک ہے۔ اے پھر ناں چینج ہوئی گیا تھا، حاجی فیض عالم پئی گیا۔ ظاہر ہے وہ بہت ایک سوشل ورکر تھا۔ سوشل ورکر تھا، ٹھیک ہے۔ مطلب ہے، ہر کم ہی اگے۔ ٹھیک۔ سکول۔ انہاں نے بزرگاں نا تو بازار بھی منسوب ہے نا، منگوا آباد۔ منگوا آباد، حاجی فیض عالم نے والد صاحب سے۔ ٹھیک، ٹھیک۔ ہاں، انہاں نا تو مشہور ہے منگوا آباد بازار۔ بالکل۔ بالکل جناب۔ تے اے جناب اساں کی ڈھوک شوک جناب چیک کرے رہے ساں تے بہت ہی ماڑے پیارے چاچا ہے۔ بڑے اساں گپاں شپاں ہونیاں۔ تے چلو اساں جلے مزید ساں ڈھوک شوک دسنے آں۔ اتھی اساں اگے نکلتے ہیں تو اساں کی اے نظر آئی جی پانی آنی ٹینکی۔ سپلائی ٹینکی۔ سپلائی ٹینکی۔ اے پتہ نہیں کیاں کٹے نے اتھوں۔ اے محلے گرائیں، محلے کی راہ دتا نے، گلی جانی سی نا۔ چھت ہویا اسی۔ چھت سی نا۔ نہ چیڑ سی نا جی دوا او پلر۔ ہاں، پلر۔ تو باقی اساں تکو ہے وال شال لگے ہوئے، محلیاں شلیاں پانی دینے واسطے۔ تے باقی اے گھر سی جیڑا جس نی اساں گل کری رہے ساں۔ اتھی ادھر پھرو ہے تے اگے اساں تکو ہے ماشاءاللہ بہت ہی خوبصورت مکان تے پچھے اگے جیڑا ہے گیٹ بہت او کیا گیٹ ہے۔ سونے رنگ چڑھیا ہوا کہ سونا لگا ہوا؟ نہ، نہ، سونے رنگ چڑھیا بس۔ اے جے بابا فیروز اینڈ حاجی کرامت مرحوم۔ اینڈ حاجی کرامت مرحوم، چوہدری امین، امن حسین یا ایمن، امین حسین؟ ایمن۔ امن حسین؟ ایمن۔ ایمن حسین عرف مانی ولد حاجی اخلاق حسین۔ حسین۔ اے جناب انہاں نا گھر آ، ہن گھر او پچھے رہسا، بس تھوڑا گھر دسی ہونا جی۔ کیا پتہ اساں ویڈیو تکنے ہون۔ تے چلو، تکی اساں اپنا مکان انگلینڈ، ظاہری گل ہے، اساں پردیسی پائی ہے۔ باقی ادھر اگے جلاں۔ اگے جلو جی، جلو۔ اے کوٹھی ہے، اتھوں تکو جی۔ اے سارے پاسوں ہی نظر اچھنی کوٹھی تے۔ باقی اے اگے بوٹا لگا، کس نا؟ تمنے نا۔ تمنے نا۔ کھاسو تمن؟ میں نہ کھانا۔ نہ کھائی کنو۔ ہاں؟ بکریاں کھانیاں۔ بندے وی کھانے نے، اس نے نال لگنا بی۔ واہ۔ میوہ جات۔ او تساں کھانے ہو سو۔ خشک میویاں چ اچھنا ہے۔ اساں تکو لوک کھڑنے نے گھر کٹھی دے کون۔ او بکریاں بن لو۔ باقی او تمنا نے تک پتر شتر۔ واہ جی۔ باقی اے گلی جئی کوئی پتہ نہیں کدھر جانی پئی۔ چلو، اساں وی ٹری پے آں۔ تے اے جنڈ تکو پیندی جنڈ ہے ماڑے خیال۔ پیندی ہوسی جی، بڑی پرانی جنڈ ہے تک۔ بیٹھ کھانے نا کوئی ارادہ ہے؟ منڈھ پرانا ہے، پر اپر نویں لگنی ہے۔ او آنے نے ایک بوٹے دو لگدے۔ نہ، پرانے بوٹے جی نواں بوٹا لگا۔ اے او گھر نے جس نی گل کری رہے سو اساں۔ واہ جی واہ۔ واہ جی واہ، ادھر ہی سونا لگا ہے۔ باقی اے دوسری دیسی جنڈ ہے۔ باقی کوٹھیاں سوں اساں اگے نکلتے ہیں تو اساں اگے نظر آئی رہیا پرانا مکان۔ تکو جے گلیاں جلے اساں ٹرنے پے آں، اے گلیاں جناب، یعنی پرانا وقت او بندے کی یاد ہے سی نا، گلیاں مٹی والا۔ کھینے ہوئے سن، ٹرنے ہوئے سن۔ می ادھر لگنا سارے اگے مکان جڑے ہے نا پرانے ہی ہے۔ چلو تکنے پے آں جی اساں وی۔ اساں وی تکنے نال دسنے وی آں۔ ہاں، بالکل۔ پرانے مکاناں چوں پرانے بزرگ سارے نکلتے ہیں، تکو ماشاءاللہ۔ واہ جی واہ۔ اے وی انتظار کرنا سن کہ بندہ ادھر لگا اچھنا، کوئی اچی آواز ہی بولنا پیا۔ السلام علیکم۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ایسا تکو جی ماحول پرانے گھرے پر انہاں نواں ماحول بنائی گیا۔ واہ جی، دیسی ماحول ہوئی گیا۔ دیسی ماحول ہو گیا جی۔ ہاں جی۔ ایسا اگے پتہ لگنا کہ مسجد ہوسی ہے۔ ہاں جی عثمان صاحب، کیا بنے اس محلے بس بارے؟ گلیاں چ پھرنے پے آں جی، زبردست کھلیاں گلیاں ہی ہیں، کتے گڈی آئی جانی۔ سو لنگھی جانے اس گلی چ۔ ٹرک آئی جانا۔ اصل گل اے بہو ہے، سو لنگھی جانے۔ ٹرک آئی جانا۔ تے ماشاءاللہ بڑا خوبصورت۔ پاپا بھی لگے اس نے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ٹھیک ہو جی؟ ہمارے پاپے کا کیا نام ہے؟ اقسام۔ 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 کوئی جیڑے ہوئے؟ اچھا، گھر ہے سونا تو پھر ٹھیک ہے، پھر ملیں گے بریک کے بعد۔ راج صاحب، وہ سوال آئی گیا۔ ہاں جی۔ سجا تے کھبے والا؟ نہ، ادھر جلنے ہیں۔ سجا جلنے ہیں۔ یہ گلی کھلی لگنی نا، ادھر پھنسی جاسو سا۔ ہاں، چلو۔ مسجد کا نام پڑھو، مسجد۔ مسجد باب المدینہ، محلہ صوبیدار نواب علی۔ واہ جی واہ۔ مسجد نواب علی کنڈور۔ ایسا کی مسجد نظر آئی جی، بہت ہی پرانی مسجد ہے۔ مسجد کا نام جی مسجد باب المدینہ۔ مدینہ۔ محلہ صوبیدار نواب علی۔ صوبیدار ہی چلی رہنا جے۔ ہاں، بالکل، سرداراں محلہ۔ چینج ہوئی گیا۔ نہ، نہ، سرداراں محلہ۔ چاچا بھائی، اساں کہ پر نواں ناں فیض عالم، حاجی فیض عالم۔ حاجی فیض عالم۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت گراں ہے جی۔ کافی گلیاں شلیاں اندر گزری رہیاں۔ کوئی سمجھ نہیں اچھنی بندہ کدھر جائے۔ باقی اساں کی آیا کوئی چھوٹا سا قبرستان نظر آیا۔ بالکل جی، پرانی۔ ایک حصہ ادھر، اس طرح ادھر ہے، تے دوسرا حصہ ادھر۔ ہاں، چلو، اے دسو جی، بھیناں بھراؤ کہ کافی پرانی قبر لگنی پئی، تکو نا۔ اے مالے مرمتی کیتی نے بعد وچ۔ اساں دعا کرنے آں اس قبرستان وچ جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا۔ انہاں کی نبی پاک نی شفاعت نصیب۔ اساں تکو ہے سعید عالم۔ ہاں، بالکل۔ انہاں وچوں تے نہیں، انہاں نی فیملی چوں۔ انہاں چوں شاید ہوئی سکنا۔ ماڑے خیال انہاں وچوں ہی ہے۔ باقی ہن جلاں اگے۔ اگے جلو جی، جلو۔ اے اساں چیک کرو جی۔ اتھے جنڈیاں نے بوٹے اساں بڑے نظر اچھنے وے، عثمان صاحب۔ اے اس کی جنڈا نا موڑا ناں بائی ہونے آں، اساں تریا ناں بائی۔ ادھر وی جنڈ نے، ادھر وی جنڈ نے۔ راج صاحب، تریا ناں اساں ایجاد کری ہونے آں، جنڈا نا موڑا۔ ترپڑ پیسن نے۔ جیڑے ناں چلن پے ٹھیک ہے، اوہ رہن دیو۔ باقی اے اساں کی نظر آیا نے، سریاں پھر نظر آئی نے۔ واہ جی واہ۔ اس بعد جمعہ وی۔ واہ۔ کھانے نا ارادہ آیا؟ کھائی اوڑساں جی۔ عثمان صاحب، اتھا اساں کی نظر آیا جمعہ، کھانے نا ارادہ آیا کونی؟ پکائی تے کوئی دے تے کھائی اوڑساں۔ پکائی تے کچا کیاں نہیں کھانا ہونا؟ میں کھائی اوڑنا ہونا۔ میں کھائی اوڑنا ہونا۔ پکانیاں وی کوڑا ہی ہوسی یا تے دوسرا وی کوڑا ہوسی۔ عثمان صاحب، ہاں، ہاں۔ گل بنے۔ واہ، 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 واہ۔ پھر اگے جنڈا اساں نظر اچھنیاں پیاں۔ میں بھائی نا تریا ناں سا سوچی کیتا اس نا۔ ہاں۔ جنڈا نا موڑا۔ ایک ہور گل دساں نا۔ اے تکو۔ دیسی ککڑ۔ اے تکو، ککڑ۔ واہ جی واہ۔ اس بعد باغ نظر آیا نے، پر باغ۔ ہاں جی، بہت بڑا باغ۔ پر اتھوں اساں کھانے سے کوئی لبھسی یا نہیں لبھنا؟ مشکا اساں اے مشکا اس محلے نا بارڈر وی لگنا۔ کیڑا بارڈر؟ اگے ہمیشہ چھنی شروع ہوئی جاسی نے۔ کوئی پتہ نہیں اساں کی۔ لگنا محسوس ہوئی رہا کہ چھنی پارلی سائیڈ آ روڈو، روڈو اساں راہ راں۔ جی؟ اساں روڈو راہ راں جے۔ روڈو راہ راں، مشکا پار محلہ چھنی آ۔ چلو چیک کری گئے میں۔ اس گلی سوں اساں نکلی تاں اگے آئے آں تاں اساں اک ہور گلی کھبے پئے آں۔ ہاں، کھبے پئی گئے۔ اگے تک چوارا آئے ہائے۔ جی، پرانا او وی۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت چوارا ہے جی۔ اے مالی کوئی 60 نی دہائی نا ہوسی ہے۔ بالکل ہونا چاہیے۔ باقی لگا گیٹا کی تالا۔ ہاں جی۔ تے اے وی جدوں بنائی تے گئے نا چوارا مڑے کونی ماڑے لے۔ ہاں بس پردیساں۔ پہاڑی نہ تکو نا۔ ہاں تکو نال پپیتے نے بوٹا تکو جی۔ پپیتا اے سکی گیا نا۔ اے پتہ لگنا پیندی بہہ رہی ہے ہن۔ اے بیچارہ سکی گیا۔ باقی آ سسٹم تکو باہر ہی نہ رکھیاں پوڑیاں۔ واہ جی واہ۔ جیڑا بندہ جانا چاہے کوٹھی وزٹ کرنا چاہے، جی سکنا۔ پرانا مکان ہے، ایسا بے چلو بھیناں بھرا چیک کرائی اوڑو۔ کیڑا اے لا؟ آہو۔ اے باغ لگنا میکی کھنجوراں نا۔ ہاں جی، بڑا سوہنا۔ ایسا تکو کھنجوراں لگیاں۔ اتھوں وہی جسی، اتھوں ذرا مارو ہاں کیمرہ۔ اتھوں نہیں کریاں، باہروں باہر کریاں۔ باہروں باہر ٹھیک ہے۔ اساں تکو جی کھنجوراں نے بوٹے لگے، پتہ لگا باغ شاغ اس کڑائی کافی لگے، تے باقی اساں تکو ہے۔ ہوا اساں انہاں سسٹم ہی ادھر رکھیا ہوا ہے۔ اے دیکھو نا۔ ہیلو۔ کچھ بھی نہیں اندر۔ خالی ہے۔ خالی ہے۔ یہ بھی گھر بند ہے جی۔ ظاہر ہے کہ انگلینڈ ادھر محلے جتنے یہ گھر ہے نا اس گلی وچ، پردیس وچ جا بسے۔ سارے بند ہے۔ ادھر آیا امباں نا بوٹا۔ واہ جی واہ۔ اے اوہ امب نے جس میں بنا سا، اس نے شاماں لوک بہنے رہے۔ او دوباس نے۔ پر اسی پانی شانی کو نہ لانا رہیا اس وجہ سے۔ بالکل۔ تاں سکا ہوا۔ ہاں، ہن اگے راہ ختم ہوئی جانے۔ ادھر ہی راہ ختم ہوئی گیا۔ ہاں، ہاں، ہن اگے کسے نے گھر ہوسی تے اے نہ ہوئے کوئی مارے۔ چلو جی۔ اس سے پہلے ہولے ہولے نکلی جی۔ واپس جلو۔ ہاں۔ جی ماڑے دوستو، تساں کی جناب، تساں کی رارے کنڈور نا ایک ماشاءاللہ بڑی خوبصورت تساں کی ڈھوک چیک کرائی۔ اس ڈھوکا نے دو ناں سے، پرانا ناں سا صوبیدار علی سرداراں نی ڈھوک تے نواں ناں سا حاجی فیض عالم ڈھوک۔ تے تساں وزٹ چیک کیتا سی، اج نا وزٹ بھیناں بھرا کی لگا سی بڑا سوہنا۔ اس طرح جناب نئے نئے ولاگ کنی، نئے نئے ایریا کنی سوہنے سامنے ہوساں حاضر۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دیسو، اللہ سوہنے نے۔